كما يكنيهم أي سمعكم እግዚአብሔር ይመስገንዋ እትጸረና አምላክ ስሙ ይባረክ እቲ ብረዲኤቱ ደጊፉ አብዘምጸና አምላክ ስሙ ይባረክ በኃይልና በክለትና እንገብረ ነገር የለን ምሕረት እግዚአብሔር ግና ደው ይብለና ስሙን ዘላለም ተባረከ ይሁን እግዚአብሔር ሲ በስተፋላለ መገዲ ይዛረበና ለማ አንቲ አብጾሎት ይዛረበና ነይሩ لما أنت دما بمزمرو يزاربنا نيرو ويتا يبارك حاونا ناتي حجون إكزابير كزاربنا هذا نجر جنالله كابتنا أملاخيلنا إن جبرون نتفتحتنا قلقلتان كله نأملاخ زحقسو هذا نجري نقالو سمعك تأزيزك كتجبر كلها أملاخ بزي حقوس እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ስለዚህ ምእዛዝና አምላክ ይحقسو አብዛ ሐለፈ ሰሙን እግዚአብሔር ይዛረበና ንሕና ድማን እግዚአብሔር አምላክ ምስማዕና ምእዛዝና ድማ በረከት ከምስዕበና ተማሂርና ነርና እግዚአብሔር ይመስገን አብትናይ መጀመሪያ ናይዚ ሰሙን ናይዚ ወርሕ እዚ ድማ እግዚአብሔር በቃሉ ብዛዕባ ሓዳር ተዛሪብና ነይሩ لما أنتِ أملاخ بالبي زقمتو دما بزعبة حداري إجزابير أول حقلت إجزي دقاقي مخزار بيننا خلو إجزابير زرعيو نجار الله مالتي إجزابير كرد أنا زدلي نجار الله مالتي إجزابير كنا قفنا زدلي نجار الله مالتي سلازي سن بالإجزابير أملاخ مسكن نعيد هذا الميكروفون يسمعكم دلله كرت تبلنا له ስለዚህ እግዚአብሔር ክዛረብ ከሎ እግዚአብሔር ደጊሙ ክዛረበና ከሎ ጽን ክንብል ከለና እግዚአብሔር ድማ አብ ህይወትና አብ ቤትና አመነባብሮና ዝገብሮ ነገር አለ እግዚአብሔር እቲ ነታ ሳምራዊት ሰበይቲ ነቲ ሒዛቶ ትመላለስ ዝነበረ ክብደት መጺኡ ቃል ምስሓባ ደርቢያቶ ዝኸደት لما أنتون حزنين الملالس كبدت أوشتنا زلوا كبدت شجر زخننا كبدت زخننا زبلنا جر إجزابير كزارب أدربيون نادم ما كن ملسينا إجزابير مسكن كبر نسمي خن سلزي إجزابير كزارب كله كن سم أخلنا بركة الله ويلنا سلزي إجزابير أملاخ أوشتنا سلام حقوس عرفتي بمقبار برختي جلس أملاخ أمنا جراتنا لوط بمقبار برختي جلس إجزابير مسكن بارلومي حدارسي حساب أملاخ مبر حساب سبا يكونن سلازي حدار بحساب أملاخ زنبر زؤتونبر بحساب سب زنبرن زؤتونا يكونن سلازي إجزابير سب أين سبيتن كفتر كلوس زخدوا له مجدي أداليو إتي أب حدار زخوننا مجد أداليو أب حدار نادم ما بسلام بحقوس النبر له مجد أداليو sorry سلازي لومي يسمع له حساب إجزابير أب حدار كنرئنا أب حدارنا بمحرتن بمدققافن نمبر زبل حساب إجزابير كنرئنا محرت أمنا نحد كاب بمحرت نمبر من دقيقة أمنا نحد كاتلاقيف كاتنبرو نجر
أب حدر تغيت خزارة بينبر نخل نازخون حساب سلازخنا صنيلنا نسمع يا إجزابهر مسكن سلازي نز حسب أملاخ زخنا حدر بخمينا أتو بخميك ننبروز بالنجر كنا أتو خلنا تسبيت أب حدر زبل نجرون كن رئينا إجزابهر مسكن زبزح جزيه ناب حدر إن أتولو علامة إن قمت أمرق أحيتات ممزنيتات كم حسب أملاخ اندحر زي كوينو حدر أم مسارتي بلاشو مالتي مسارتو زتبلاشو وزبل نجر دما كل أنتنو تعيق خون أكلني سلازي قدم سكي إتي أب حدر أم مرارس أنا أتأتات وانا زبل حسير حساب كن رؤمو نفتي نابرا زبل دما كن كيدنا سلازي كم سب نقمت أمرق أحيتات الله ناي سبات تحساس بازخون كلنا نقبرو نجر مالتي بملكعة صبقتي بتأبها بكل نجر ملئت زخانات ملؤ زخانة إلنا ندلي بكل أنتون أمجدي السماء معني وي السماء معني زبل نجر نقمت بزي ممزن زي دما فتصوم زخانة فتصوم تزخانة كندلي قالينا دونجينا نمرعه قالينا ونسك حج زي تمرعنا نهلو قدولو زي بالله ويسامى معني الكاتخا أو حدار مسأت خادم ما قدولو مسترئي أو حدار مسأت خادم ما زي سامى معك نجر مسترئي أو حدار ساقم خون سلازي بتحساس باسب تخود زبالة نجر كله أبسط جميع توكا مالتي سلازي حسب أملا خبز نجر كما يقولنا نحسب كل ناسي إجزابهر أو كل شيء خيوت ناس أمنتنا أملاخي أملاخ أرأي زخننا نسي إجزابهر المسجد لو تبي تروس بولوسي أنتي أساسورك تسعبوسي أرأي حد يقولكم أنتهم مكراس أجابيبل سلازي كل جزء موكس زخنا الناس أملاخ بعلي سلازي أب حدار موكس نجبر أملاخ ده حدار اللودي أملاخ دو مرعات الله تويا اسكي أبقى على إجزابهر كرينا أبلي كيدان إجزابهر أملاخ نسرائيل مرعاتي يبلا أب حدش كيدانون قويتا نمحبرو كم مرعاتو خمس وستا تزاريبو الله اسكي حدك على إجزابهر كفيتنا خن رئينا هو سي معراف كلته عسة شعاتن أسرع هو سي معراف كلته عسة شعاتن أسرع بحدش ترجم كم بباي كم زد ما يبل وإسرائيل نزل عالم كمرعاوك إيه بصدقن بقنعنان بفقرن بمحرتن ناتي كجبرك إيه إذا أتخذوا كيدان كحلو إيه كمرعاوك إيه نسخون كمجزابهر كتفلت إني أخي يبل إجزابهر نسرائيل كمرعوا خلو إتي معراف العلي لنا عند حرينا ياسي كم عينت يعني را إسرائيل بكل نجار ملئتي منكب زي بالله قدولا زي بالله ينبرتن إجزابهر كريئة خلو إسرائيل مبار إتي الزنبرة الرخصات نخالقوت أمالختي يتملخ أمنزرة بكل دما أبحث يا الزنبرة يعني را إسرائيل إجزابهر جنا بصدقن بقنعنا بفقرن بمحرتن ناتي كجبرك يلوا أملاخ نعناون كيدان كأطولنا خلص بكل نجرنا ملؤات صادقان قالوا قدولا زي بلنا أين برنان إجزابهر كسوا عنا خلص
بخلو صلاأتو خلنا يزبل أب حاتيات كلنا قويتا سلنا بممات ما نعنا تحاسيننا سلازي أب إفسون ونكرئو خلنا كوميز زارب إفسون معرف حموشته كاب 10 حموشتن اسك 10 شعاتن زلو وردي لك جمرأة كريستوس بقالو غيرو بمحساب ماي مساصريا مئنتك قدسا رسحات ويس اتار ويس قلنا زمسل زي بالله بزي منكب قدستن كبرتن محربر غيرو نعو مئنتك وقما إلو رؤسو بجاء هابيلو سلازي تا محبر كميانيرا قويتا كالعلا خلو زا محبر مقداس زدليا رخستي محساب زدليا رسحات ست مبال زدليا اتار زنبر انيرا قويتا قنا نزي نغرزي كالي نزي نغرز دما اليو ناتوخ غبرا وسيدوا مالتي سلازي كاب رسحات حصيبو اصريوا اتارا اليو قديسو دما بجاء حليفو ناتو غيروا እግዚአብሔር ይመስገን እዝም በአር እዚ ሐሳብ አምላኺ ካብናይ ሰብ ሐሳብ ፍሊዝ በለ ሐሳብ ዘለዎ ስለዚህ እግዚአብሔር ንመርዓቱ በፍቅርን በመሕረትን እና ደገፈ ድማ ይጓዓዝ እግዚአብሔር አምላኽ ተመስገነ ይሁን ስለዚህ ሓንትስ አሞንጎ አመንት ጥራይዳ አይኹን እምበር አምላኽ ናብ ዝመርሓና ኢና ንኣቱ ማለት እግዚአብሔር አምላኽ ተመስገነ ይሁን ሓደ ግዜ አምላኽ ናብ ዝመርሓና ከይንኸይድ እቲ ከም ሰባት ነቐምጦ መምዘኒታት ይጋርደና እሞ ምልላይ ያብየና ምክንያቱም ከም ሰባት ነቐምጦ መለለይ ነቐምጦ ረቋሕን መምዘንን ኣሎ እግዚአብሔር ድማ ዝሪኦ ነገር ካልእ ስለዚህ ትንሕና እንቀምጦ ነገር እቲ ናይ ሰብ ሐሳብ ዝብል ነገር ከም ሐሳብ እግዚአብሔር ከይንኸይድ ድማ ይጋርደና ስለዚህ ኣብዚ ነገር እዚ በሐሳብ አምላኽ ምኻድ አገዳሲ ማለት እግዚአብሔር አምላኽ ተመስገነ ይሁን ስለዚህ እቲ እግዚአብሔር ንእስራኤል እግዚአብሔር ንቤተ ክርስቲያኑ ክምርዖ ዘኽኣሎ ናይ አምላኽ ባህርያት ሒዝና ኢና ንሓዳር ንኣቶ እቲ ካልእ ሐሳብ ድማ እግዚአብሔር ሲ ሰብ ድኹም ምዃኑ ይርኢ ክንዝምር ከለና እግዚአብሔር ረዳኢና ምዃኑ ንዝምር ነርና ስለዚህ አምላኽ ሲ ኣብ ድኻምና እንታይ ዝገብረና ይረዳአና ብምሕረቱ ድማ ዝድግፈና አምላኽ ስለዚህ አምላኽ ንዓና ክሪአና ከሎሲ ብምሕረትን በቲ ዝጎድለና ነገርን እናደገፈ ይዝሪአና እስኪ መዝሙር 78 ካብ 38 እስከ 39 ዘሎ ክነንብብ مزمور 38 مزمور 78 كاب 38 اسك 39 زل حساب كمزي بالدما نسو غنا محار خوينو ابسኦም يقرب لله ايطفؤ من كا نخرؤ بزح غزي ملسو نخل قطعو دما ايدرغحون سجا مخانم حليفوس زيت ملس تنفاس مخانم ذكره أملاخ بخمس عينات نسبيريو نتيمن نخمي عينات سبي أملاخ كم زريو لعلي نانتر أنا يسي إتي بخدانو أمون زي كون السب نتي تساراريو زخون السب نتي زغهايو سب أملاخ بمحرد صيروه ስለዚህ እትምስኡ እንነብሮ ዘለና መጻምድና እትምስኡ እንነብሮ ዘለና ሓውና ይኹን ሓብትና ሙሉ አይኮነን ጎደሎ ዘለዎ እዩ ስለዚህ ብምሕረትን በቲ እግዚአብሔር አምላኽ ዝገበሮ ንሪኦ ዘለና ቃሉን ኢና ምስባት بسلام እንነብር ማለት እዩ ስለዚህ ሓዳር ኢልና ክንሓስብ ከለናስ
ሓዳር ኣብ መንጎ መጻምድቲ ጎደሎ ዘይብሉ ብኩሉ ነገር ዝሰማምዑ ገለ ምብድዳል ዘይብሎም ስለ ዝኾነ ኣይኮነን ብሰላም ዝነብሩ ኣብ ሓዳር ብምሕረትን ብምድግጋፍን ኢኻ ብሰላምን ብሓጎስን ትነብር እዚ ሓሳብ እዚ ኣገዳሲ ማለት እዩ ስለዚ ኣብ ሓዳርና ብምሕረትን ብምድግጋፍን ንንበር እስክታ ምሕረት ትብል ዘላ ሓሳብ ክንሪኣ ምሕረት ክንሓስብ ከለናስ ምሕረት ባህሪ ኣምላኽ እዩ እቲ ኣብ መዝሙር ዘንበብናዮ ነገርሲ እንታይ እዩ ዝብሎ ዘሎ ንሱ ግና እንታይ ኮይኑ መሓሪ ኮይኑ ኣበስኦም ይቕረ በለሎ ኣይጥፍኦምን ከዓ ንኽርኡ ብዙሕ ግዜ መለሶ ኢሉ ስለዚ ምሕረት ኢልና ክንሓስብ ከለናስ ምሕረት ባህሪ ኣምላኽ እዩ ምሕረት ከመበገሲኡ እንታይ እዩ ምሕረት መበገሲኡ በደል እዩ በደል እንተዘይትህሉ ምሕረት ኣይምነበረን ምሕረት ማለት እምበኣር ነቲ ዝበደለካ ሰብ ይቕረ ምባል ንበደሉ ምሕዳግ ማለት እዩ እግዚኣብሔር ኣምላኽ ተመስገነ ይኹን ስለዚ እቲ ምሕረትና ይቕረ ዝበለልና ኣምላኽ ኣብዚ ናይ ምሕረት ሓሳብ እውን ንሱ እዩ መመከሲና እግዚኣብሔር ይመስገን መሰረት ንሓውና ምሕረት እንገብረሉ ግን እንታይ እዩ መሰረት ንሓውናሲ ምሕረት እንገብረሉስ ብምንታይ ንሕና እንታይ ኢና ንብል ምሕረት ዝተገብረልና ኢና ንሕናሲ ናይቲ ዘደንቕ ምሕረት ኣምላኽ ውፅኢት ኢና እግዚኣብሔር ኣምላኽ ተመስገነ ይኹን ብዘደንቕ ምሕረት ተፀዊዕና ድሒና ከለናስ ኣብ ናብራና ድማ ኣምላኽ ብምሕረት የንብረና ምሕረት እግዚኣብሔር ኣባና ኣዝዩ ዓብዪ እግዚኣብሔር ኣምላኽ ተመስገነ ይኹን ስለዚ መሰረት ንሓውና ብምሕረት ምጥማት ምስ ሓውና ብምሕረት ምንባር ምስ መጻምድና ብምሕረት ምንባርሲ እቲ ዝተገብረልና ዘደንቕ ምሕረት እዩ ኣምላኽ ብምሕረቱ ስለ ዝፀረና በደልና ስለ ዘይሕዘልና ወይ ድማ በዲልና ይቕረ ስለ ዝብለልና ኣምላኽ ኣብ ኩሉ ናብራና ብምሕረቱ ስለ ዝድግፈና ከምቲ ክንዝምሮ ፀናሕናሲ ኣምራኽ ደጋፊና ምሕረቱ ኣባና ሳህሉ ኣባናስ ዓብዪ እዩ ኢልና ክንዝምር ፀኒሕና ማለት እዩ በዚ ድማ ንኣምላኽ ነመስግኖ ፅቡቕ እግዚኣብሔርሲ በዛ መዓልቲ እዚኣ እኳ ኣብ ቅድሚኡ ደው ክንብል ረዲእና ብምሕረቱ ደጊፍና እምበር ብርእስና ይኮንና ንብል ኣምላኽ ዝተመስገነ ይኹን ፅቡቕ እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን አነ ወናብ ቅድሜኩም ደው ክብልሲ ምሕረት እግዚአብሔር እግዚአብሔር ፍቅሩ ሓልየቱ ድጋፉ ማለት ስለዚህ እግዚአብሔር በምሕረቱን በቲዝ ገብረልና ደገፍን ሓልየቱን ሳህሉን ከነመስግኖ ሰናይ እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን በዚህ በተሓደ ወገን አምላክ ስለ ምሕረቱ ነመስግኖ በተሓደ ወገን ድማ ምስተኸማና ዝኾነ ሰብ ምስት እግዚአብሔር አምላክ አጎድነና ዝሃበና ሰብ ድማ በምሕረት መንባር ይሳአነና نحنا أملاخ محرت جبرلنا مسحواتنا دما مسبوساتنا دما بمحرت كنبر أملاخ يدلي سلازي مسارات محرتنا إذا خونا اللوا محرتنا نحسب كل ناس أو كلت أمونجو كلت أكلاتي محرتن بدلن كل ملك لنا كلت أكلات اللوا مالتي تحدى بدالي تحدى دما تبدالي سلازي زوم كل التأكلات اتبدالي خبره زلوا ነገር እንታይ እዩ ንሕሪልናሲ اتبدالي بدلو ተአሚኑስ ነተሐው ድማ ይቅረታ ሓቶ ይግባ እተተበዳሊ ድማ ነቲ ይቅረ ዝብለ ዘሎስ በደሉ ሓድገሉ ይቅረ ክብሎ ድማ ይግባ ንሕና ግና ብክልትኡ ኢና ንእብስ ነቲ ዝበደልናዮ ይቅረ መባልና አቢ يقرأ نزبلونا دما يقرأ مهابنا أبي إزجنا مستي كنريء أنا بحر أملاك زخيد بحر أيقونن سلازي لومي إجزاء بهير
أمنن حدنا أبيتنا مس مسامدنا بمحرة فقرن كنبر يدل الله هذا جزيه نمسامدنا وهنا نحواتنا أجهنا أيبدل كوننا نبل قال إجزابي هرجنا حوها حزين الكا أنت اليو بدالي خايزبل يتأمون جنا زلوا مبددال يتأمون جنا زلوا صبوا زي كونه ركب يتي مسك إجزابي هر زلوا ركب دما يسألوه أمنن حدنا بسلام زي منبر أمنن حدنا بمحرة زي منبر دما يتي محرتنيا أملاخ زخانة يقوي سلازينا أملاخ كتحقو سيلكا مسواتي مباحيز كامخات صبغي اجزابيهر لمباخا قبل اجزابيهر تزحسك هيو نجر ريو قبلك مسدلقنا قدم كيد مسحوخا تعارق يزبلك اسك اماتيوس الله كننببا كلنا نفلطا قال اجزابيهر بزغيرو كزاربنا ماتيوس معرف 5 23 اسك 14 قويتا زتزاربا قاليا ماتيوس 5 كاب 23 اسك 14 ان باركه ما انا مسوي انت امصاكا حوخا حزينلكا مهلاو خا انت حسبكا نتمبا ابو اب قدم مسوي حدغو قدم مستحوخا تعرق دحر دما تمليسكا مباكا بيبل سلازي املاخ زغبرلنا محرتسي مسحواتنا بمحرت بمنبارنا نقلصو اتي محار املاخ لنا انو ودسو ان مسغنو املاخ نتي زغبرلنا محرت دما بعبي نجر نرياسي مسحواتنا مستم مسانا زلو مس مصامدنا بمحرت بمنبارنا نزم حرت املاخ نقلصو እግዚአብሔር املاخ تمسكن يكون أمونغنا بمحرت من بارز السآننا مستمسانا زلو بسلام من بارز السآن الناس نتزقر تقبرلنا زدن محرت سآن مرد أدخون نحنا نحواتنا محرت نقبر كل ناس نخفلو نقر يلا ناتنا بدل ناتنا حتيات أبقد ما أملاخ قنا واقا تخفيل وإيو زدنق زسكحكح واقع تخفيلو أي محرت رخيبنا مالتي حاتياتنا أبقد مقزابهير عصبوك وسط سلزقبو حاتياتك قصع سلزقبو اتصادق أبكن داناس حاتيات كوينوس قطع أملاخ أو أريدو اتصادق قويتا قل حاتياتكوا أو زيت رخبه أبكن دانا بتين إحنا زجبرنا حاتيات سي نزح حاتيات زي واقع خفل سي أمسك الوعيل كل مقصعتي تقطع أملاخ دما نأوريد أنا زجبا زنبر مسكال اسكز مسكال زخن رأخ لناسي أنا زجبا مقصعتنا أو أخن كفلو زجبا نجر أبكن دانا خويني قويتا زي جبا قويتا أمسكال واقعنا خفيلو أنا أزقب أزنبر مسكال إتزاي قبأ إتصادق زخونا أملاخ جنا أم مسكال سلينا مقصعة وسيدو زسكحكه مقصعتي إتن نسب زرحة أداوسي أم مسكال تشنكيرا إتن أبجنة تملالسا أجارسي بعبي شنكار أم مسكال تشنكيرا تبقى علن سماين مدن زفترة قال مسيس استيومو زسكحكح مكر حليفوس نعنا محرتي بنا እግዚአብሔር ይመስገን نحنا خنكفلو زغبانا زنبره مقصعتي وسيدوس نعنا محرتي بنا نحنا بقار تزدنق محرت املاخ زتقبلنا بخمس عينت محرت كاب እግዚአብሔር زرخبناس
مسحواتنا بمحرت منبر يسأننا أب كمزي إزي استجبر لنا استخف لنا زاد النق محرت ذهبنا أملاخ يقوي سلازي تأب حدارنا زلو زي مسمع أمنا نحدنا زلو كيمن بأسن نعنا ترحي كونن يسألونا نتمحرت ذهبنا أملاخ يقوي أملاخ دما بزي يقوي سلازي سكيلومي نفسه كفنا نرسنا نتأمت مو نمرمر تي بمحرت سوى عنا أملاخ بأنا ويهو كي هلو نرأسكي نملس ننس حسب قدمي إلومي تمحرت ذهبنا أملاخ سي مسحواتنا بمحرت كنا بريو سوي عنا እግዚአብሔር أملاخ تمسكن يخون سلازي تي آمنا حدنا يقرأ تباهيلك بسلام منبر أو كل أنتنا حجوسن عرفتني خون እግዚአብሔር ንሱ ስለዝኾነ ፍረንስ ሓና ማለቲ ስለዚ እቲ ኣብ ሓዳርና ይኹን ኣብነን ንሕድሕድና ይቕረ ተባሂልና ብምሕረት ምንባር ድማ ነቲ ምድግጋፍ ዝብል ነገር መሰረት እዩ ስለዚ ኣብ ሓዳርና ብምሕረትን ምድግጋፍን ንንበር እስኪ ነታ ምድግጋፍ ዝብል ካልአይቲ حساب دماغ نريا من دقيقة في لنا نحسب كل الناس سب أمنا نحد حدوخ التجاجف زت فترتي عدامسي نزوم كلهم من السم كهبام أو كدمي حالفو أبز فترة كل تعسراس كم زبل تصحيف الله نعوه وتبقى دقافيت جنا أي ترخبت نعوه تبقى دقافيت سلزي ترخبت دقافيت دما أملاخ غيرلو أملاخ دما بقعتي دقافيت الداليلو نسب مبار زدقفو سبي أملاخنا أدام تبقى تايغيرلو دقافيت الداليلو أدام دما نهوان زدقف دقافي እግዚአብሔር أملاخ تمسكن يخون سلازي دقافي زدليلو مخنيات لنا نحاسب كلناس دقافي زدليلو مخنيات زدقف سلازلو مالتي سلازي سبيتي نسبأي آخد دقف سبأي دما نسبيتو خدقف إذن أي مدققاف نابرا أب حادار دما نحادار يصبق እግዚአብሔር أملاخ تمسكن يخون سلازي إذن أي مدققاف إلنا خنزارب كلناس إزي مسارت حاداري بقاندو كريستنا إلنا خنخلنا ونسي كريستنا بعلو نخال أوت ناي منبار نخال أوت ناي مدقاف نابرا أي እግዚአብሔር أملاخ تمسكن يخون أبرومي عسرت حموشته كاب حادث كعسلسته أبصلت كوين نازم بابنا يسي كم زيبل رومي معرف عسرت حموشته كاب حادث كعسلسته إن بأرسي نحنا برتوعات زخوانا دخامتهم دخومات كنصور نرأسنا ونبه كي نبل يقبأنا كم تصحوف صرفتهم تصرفوها أباي ودق أزبل كريستوس دما نرأسو بهزبل أيدلين مو نفس وكفنا نبس آيو مئنتي كهانسو بسناي نجر باهي باللوي لإግዚአብሔር يمسكن سلازي برتع زخون كاس نمنتاي مئنتي نتدخم كدقف إግዚአብሔር يمسكن نتدقوم بمدقاف نتدخم به مسبل كايدما نرأس خادما باهتا يخون لك سلازي كريستنا بقندون نخالقوت منبار نخالقوت مدقاف نخالقوت الرخاء الكارس خاموفاي نخالقوت منبار إيو سلازي أنت برتع زخونك باهك ولا كادو تدلل لها
كلنا أباه قبلنا دندلي كون حقوس دندلي نتدخم حاونا بهنا بالله ندقفه እግዚአብሔር ድማ بسلام كجبرلنا ስለዚህ ክርስትና አነን ሐወይ ንሐብተይ ባህከብ ብሎም እናበልካ ዝንበር እንበር ንዓይ ዘይተገብረለይ ንዓይ እዚ ዘይተገብረለይ እናበልካ ዝንበር አይኮነን ማለት እዩ ስለዚህ ንስኻ ንሰብ እንታይ ክገብረሉ ኢልካ ደኣ ሕሰብ እንበር ሰብ ንዓይ እንታይ ክገብረለይ እናበልካስ ኣይትሕሰብ እዚ መሰረት ክርስትና እዩ كم إلك تنبر أنت خوين كادما نسخات قبرات اللي خان جري راح تحاسب بر كاب سب سلزي تصبه نبرة خادمة سلام خو نسخة أنا نمس آمن دي انتهي كقبرو انتهي كدقفون نابلك تنبرو نجر بر انتهي كقبر اللي نابلك تنبرو نجر سلزي كونه نبرة خادمة سلام يخون إجزابير أملاخ تمسجنا يخون أب أديس أبابا يونيفرسيتي خنم هاركل ناسي كينيدي لايبراري زبحال الله ناي أمريكا فروت بريزيدنت زنبرة جون أوف كينيدي بناوتو حاجة استجبرت يا مسلني كينيدي لايبراري أتبحال أبتم أتويا بمارمو تقريصو ناتو بيهل أو تصحيف الله كوتشن مالتي كم زي أتبل ask not what your country can do for you ask what you can do for your country أتول زي أمالت أنا هاجرين عي أنت أخت جبر اللي تخيل لك أي تحتت أنا هاجرين أنت أخت جبر اللي الكاد حتت يأتبل إذن كريستنا ونكم إيه مالتي أنا حوي نعي أنت أخت جبر اللي يخيل لك أي تحتت أنا حوي جن أنت أخت جبر اللي يخيل الكاد حتت يأتبل مالتي أو حدارونكم إيه أنا نمس آمدي بخمنتاي نجار كدقفوا يخيل إن بالكا كتنبر مبر نعاي بمنتاي نجار كدقفني ويد ما زي تجبر اللي إن بالكا زنبر نجار أيكونن مالتي سلازي أو حدارنا يتمد دقيقة في زبل نجار أزيو أقداسي مالتي سلازي أو آدم كدقف زلوا ونجار سلازلو إجزابير بقعتي دقافيت غير له أبي وعنون ستدقف نجار سلازلو عدام دقافي أي إجزابير يمسكن سلازي أب حدر بقوع دقاف نمخان يخات أتمبر تدقاف نمخان يلكا أي أتوني زي أقداس نجاري مالتي زي أب حدرنا مسيرة ندحر غيرنا يو أب حدرنا سجما يهلوني خنياتهم سرحنا إنا نفلت سرح ناس كدقي فيلك اندهر تأتو لها إذي اندهر كوينات سرح كاس جنا نجر زي تدقو فيلك أي سمع كان مالتي لذي إذي إتي مسارتي إجزابير أملاح تمسجنا يخون لذي أب حدر كله ملؤ تسبيخه قدلو مسرقه كت كدا زي كونس هلا وبدل كم زلوا مفلاتسي نتناتكا دقاف مخان يقولوا حمالتي سلازي بدل سلازلو إيو نسخة دقاف خوينكا أفتحادر تأتو سلاح سلازي قال قدولو مسرع أخاسي نتناتكا ناي مدقاف أقل قلوت أقولي حزرئي كهونا الله سلازي أفتحادر مسأتو خاس قال قدولو قال بدل قال زي صبق نقر مسرع أخا تاخت بالعلكا حجي سرحي جميري الكاس إيدكا سبسيبكا كدقف كتلعال كدقف كتوفة إذا لك مالتك زابير أملاح تمسكن يهون إذا مالت جنا بدل تمسس بهيب لك مالت هيكون أبزا حساب زياسي حدا حونا بصبق أمنت غير قلي سوانير بزعبا ناي حكم الناس سومياسي أبزا عالم حمام سلازلو قدآتن حدقان سلازلو يوم نبوزح عامتات زمهارون زسلطونن مالتي دنقت كابز عالم حمامن حدقان كله تزتف إذا مليونات قصروا نحكم الناس وميا انتهي مخونو سرح البو سرح يمهلو من مالتي قنا بدل تمسس بهيب لك مالت هيكونن إذا مالت جنا بدل تمسس بهيب لك مالت هيكونن إذا مالت جنا حدا حونا بصبق أمنت غير قلي سوانير بزعبا ناي حكم الناس سومياسي أبزا عالم حمام سلازلو قدآتن حدقان كله تزتف إذا مليونات قصروا نحكم الناس وميا انتهي مخونو سرح البو سرح يمهلو من مالتي
ምእንቲ ክሰርሑ ኢሎም ሲ ሕማም ክበዝሕ ሓደጋ ክበዝሕ ኢሎም ግና ኣይደልዩን ሓደጋ ክመጽእ ከሎ ሕማም ክመጽእ ከሎ ግና ብኡ እዮም ሰልጢኖም እሞ ነዚ ንምድጋፍ ድማ ርእሶም ይውፍዩ እግዚአብሔር አምላኽ ተመስገነ ይኹን ስለዚ ሕማም ኣድላይነት ናይቶም ናይ ሕክምና ሰሙያ የግልሖ ማለት እዩ ምክንያቱም ስርሖም ንሕማም ምፍዋስ ስለ ዝኾነ ስለዚ ሓደ ሕሙም ክመጽኦም ከሎሲ ሓደ ብሓደጋ ዝሓለፈ ሰብ ክመጽኦም ከሎስ ንምንታይ እዚ ሕማም ዝመጽዩ ንምንታይ እዚ ሕሙም ዝመጽ ኢሎም ሲ ጸርጸር አይብሉን እዮም በቲ ዘለዎም ሙያ ነዚ ሕማም እዚ ንምፍዋስ ግና እንታይ ይገብሩ ይጓዩ ርእሶም ድማ ይውፍዩ ስለዚ ሓዳር እውን ከምኡ እዩ ኣቱም ሰብኣይን ሰበይትን ብቑዓት ናይ ምድጋፍ ሰሙያ ኢኹም ዋላቶም ዘይተመርዓኹም ዘለኹም ክትምርዓው ትሓስቡ ብቑዓት ናይ ምድጋፍ ሰብ ሙያ ኢኹም ኣነ ዳኣይ ሰልጦንኩን ዝብል ይህሉ ምስልጣን ዘድልየና ነገር ድዩ ኣምላኽ ክፈጥረና ከሎስ ንሄዋን ክፈጥራ ከሎ እንታይ ኢሉ ፈጢርዋ ብቕዕቲ ደጋፊት ክትከውን ይፈጢርዋ ስለዚ ኣምላኽ ክፈጥረና ከሎስ እዚ ዓቕሚ እዚ ኣብ ውሽጥና ኣንቢሩ ኣሎ ሰበይቲ ብቕዕቲ ደጋፊት ሰብኣያ እያ ሰብኣይ ድማ ብቑዕ ደጋፊ ሰበይቱ እዩ እዚ እግዚአብሔር ኣምላኽ ኣብ ውሽጥና ዘንበሮ ነገር ስለ ዝኾነ ኣቱም ሰብኣይን ሰበይትን ብቑዓት ናይ ምድጋፍ ሰሙያ ኢኹም ስራሕ ትቆፀረሉ ዕለት ወይ ስራሕ ተቆፀርኩም ልዕለት ከመዓሲ ስራሕ ተቆፀርኩም ልዕለት እምበኣር መዓልቲ መርዓኹም እዩ ካብታም ኪዳን ዝፈጸም ኩላ መዓልቲ ንምድጋፍ ርእስኩም ዝሃብኩም ላ መዓልቲ እያ ናይ ኮንትራት ግዜኹም ክንደይ ይመስለኩም ንኮንትራት ግዜኹም ድማ ሙሉእ ዕድመ እዩ ንሙሉእ ዕድመኻ ክትድግፍ ኢኻ ኣብ ሓዳር ተኣቱ እትህቦ ዓይነት ደገፍ ወይ ትህቦ ዓይነት ኣገልግሎት ድማ ደረት ኣልቦ እዩ ኩሉ ዓይነት ድኻም ኩሉ ዓይነት በደል ኩሉ ዓይነት ጎደሎ ክትምልእ ኢኻ ኣብኡ ዘለኻ ማለት እግዚአብሔር ኣምላኽ ተመስገነ ይኹን ስለዚ ስራሕኩም ኣይትረስዑ ሰብኣይ ስራሕካ ኣይትረስዕ ሰበይቲ ስራሕኪ ኣይትረስዒ ምክንያቱም ስራሕና ኣብ ሓዳር ብቑዓት ደገፍቲ ኮይና ምእንቲ ክንርከብ እዩ ኣቲናዮ ዘለና ማለት እግዚአብሔር ኣምላኽ ተመስገነ ይኹን ኣብ ሓዳርሲ ኣነ ሓደ ግዜ ቁጥዕ ክብል ከለኹ ነቲ ዘለኒ ጎደሎ መርዓተይ ብዘደንቕ ጌራ ትድግፈኒ ማለት እዩ ንሰብኣይሲ ፊት ንፊት ጎደሉ እንድሕር ነጊርካዮ ወይ ድማ ንምንታይ ትሓርቕ ንምንታይ ትቆጥዕ ኣለኻ ኣይትሕረቕ እንድሕር ኢላትኒ ዝገደደ እየ ዝሓርቕ እንታይ ዝብል ነገር ኣሎ ኣባህልና ኣይትብከንዶ ዘብክየኒ ዘሎ ስለዚ ናታ መገዲ ከመይ ኢላ ከም ትድግፈኒ መገዲ ኣለዋ ማለት እግዚአብሔር ኣምላኽ ተመስገነ ይኹን ነዛ ብቕዕቲ ደጋፊት ዝሃበኒ ኣምላኽ ክብሪ ይኹኖ እግዚአብሔር እምበኣር ኣብ ሓዳርና ክንደጋገፈሉ ንኽእል መገዲ ክንደጋገፈሉ ንኽእል ብቑዕ ናይ ምዃን ነገር ኣብ ውሽጥና ስለ ዘንበረ እዚ ኣብ ውሽጥና ዘሎ ሓይሊ ክወፅእ ክገሃድ ኢና ንፅዕር ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ክትድግፍ ክትሓስብ ከለኻሲ ንርእስኻ እውን ድኹም ሰብ ምዃንካ ምሕሳብ ድማ ኣገዳሲ እዩ ምክንያቱም በቲ ሓደ ወገን ብርቱዕ ዝኾንካዮ ነቲ ድኹም ዝሓውኻ ትድግፎ በቲ ንስኻ ድኹም ዝኾንካዮ ድማ እቲ ብርቱዕ ሓውኻ ይድግፈካ ማለት ስለዚ ናይ ምድጋፍ ሓሳብ ክትሓስብ ከለኻስ ርእስኻ እውን ድኻም ዘለካ ሰብ ምዃንካ ምዝካር ኣገዳሲ እዩ እዚ ንመጻምድኻ ድማ ድኻሙ ክትድግፎ ይሕግዘካ ማለት እዩ ከምቲ ጎይታ ንድኻምና ዝድግፍ ማለት እግዚአብሔር ኣምላኽ ተመስገነ ይኹን ጎይታሲ ንድኻምና እንታይ ይገብር ንብል ይድግፍ ምክንያቱም ንሱ ድኻምና ስለ ዝፈልጥ እስኪ ሓደ ቃል እግዚአብሔር ንርአ ኣብ ዕብራውያን ምዕራፍ 2 ካብ 17 እስከ 18 ዘሎ ሓሳብ
ዕብራውያን ክልተ ካብ 17 18 ዘሎ ሓሳብ ስለዚ እቲ ነቲ ሓጢአት ህዝቢ ምእንቲ ከርሕቕ ብሰናይ ኣምላኽ ዘበለ ደንጋፅን እሙንን ሊቀ ካህናት ምእንቲ ክኸውን ብኩሉ ነቶም ኣሕዋቱ ክመስሎም ተገብኦ ንሱ ባዕሉ ክፍተን ከሎ ተሰቂዩ እዩ እሞ ነቶም ዝፍተኑ ክረድኦም ይከኣሎ እዩ ኢሉ እግዚአብሔር ኣምላኽ ተመስገን ይኹን። ጎይታ እኳ ባዕሉ እቲ ሰማይን ምድርን ዝፈጠረ ኣምላኽ ንዓና ዝድንግፀልናስ ብኡ ስለ ዝሓለፈ እግዚአብሔር ይመስገን። ስለዚ ኣምላኽ ብድኻምና ካብ ደንገፀልና ንሕና እውን እዚ ባህሪ ኣምላኽ ሒዝናስ ንሕዋትና ብድኻም እንድንግፅ ክንከውን እዚ ድማ ንኽንድግፍ ይረድኣና ማለት እዩ። ብኻልእ ወገን ድማ ከምቲ ሰብ ንዓኻ ብኸመይ ክረድኣካ ብኸመይ ክድግፈካ ትደልዮሲ ንስኻ ድማ ነቲ ሰብ ከምኡ ትገብረሉ ማለት እዩ። እቲ ንዓኻ እትደልዮ ጽቡቕ ነገር ከምኡ ድማ ንሰብ ጽቡቕ ነገር ክትገብር ምድላይ ማለት እዩ። እዚኣ እውን ጎይታ ተዛረባ ቃል ኣላ ኣብ ማቴዎስ ምዕራፍ 7:12 ማቴዎስ 7:12 ጎይታ ክዛረብ ከሎ ከምዚ ኢሉ እምበኣርሲ ኦሪትን ነቢያትን እዚኦም እሞ ከምቲ ሰብ ክገብረልኩም እትደልይዎ ዘበለ ኩሉ ንስኻትኩምን ከምኡ ግበሩሎም። ስለዚ ንሓውኻ ክትድግፍ ክትሓስብ ከለኻ እቲ ንዓኻ ክግበረልካ ትደልዮ ዘበለ ነገር ኩሉ ክትሓስብ እሞ ንሰባት ድማ ከምኡ ክትገብር ሰናይ እግዚአብሔር ይመስገን። ስለዚ ንሓውና ብኸመይ ንድግፎ ኢልና ክንሓስብ ከለና ኣብ ሓዳር ምስ መጻምድና ብኸመይ ንደጋገፍ ኢልና ክንሓስብ ከለና ሓደ ነገር ኣሎ። ዘለዎ ድኻም ክትፈልጦን ከተለልዮን እዚ ክትሕግዘለካ ማለት እዩ። ሰባት ነቲ ዘለዎም ድኻምን ነቲ ዘለዎም ኣካይዳን ዘይክፈልጡ ይኽእሉ እዮም። ንስኻ ትሪኦ ግና እቲ ድኻም ንኸለልዮ ትሕግዞ ማለት እዩ። በቲ ካልእ ወገን ድማ ድኻሙ ብኸመይ ክቆፃፀር ብኸመይ ከወግዶ ከም ዝኽእል ድማ ሓገዝ ምግባር ወይ ድማ ምሕባር ድማ ኣገዳሲ እዩ። ባዕልኻ ክትወስዶም ትኽእል ስጉምትታት እንተልዮም ንድኻሙ ክትድግፍ ንድኻሙ ክትምልእ ኢልካ ትገብሮ ዘበለ ነገር ድማ ክትገብረሉ ከለኻ ንሓውኻ እንታይ ትገብር ትድግፎ እግዚአብሔር ኣምላኽ ተመስገነ ይኹን። ስለዚ ኣብ ሓዳርና ብምሕረትን ብምድግጋፍን ኢና ብሰላም ንነብር እግዚአብሔር ኣምላኽ ተመስገነ ይኹን። ስለዚ ንሕና ኣብ ሓዳር ይኹን ኣብ ናይ ክርስትና ናብራ ክንሓስብ ከለና እዚ ምሕረት ብፍቕሪ ኣብ ነንሕድሕድና ምንባር እቲ ኣምላኽ ዝገበረልና ምሕረትን ፍቕርን ብምሕሳብ ኣብ ነንሕድሕድና ተደጋጊፍና ክንነብር ድማ ኣብ ነንሕድሕድና ክነስተብህል ኣምላኽ ኣብ ውሽጥና ብዘንበሮ ነገር ድማ ኣብ ነንሕድሕድና እናስተብሃልና ክንነብር ኣገዳሲ እዩ። ስለዚ ኣብ ሓዳርና ብምሕረትን ምድግጋፍን ንንበር ሽዑ ቤትና ቤት ሓጎስ ቤት ቅሳነት ቤት ሰላም ፍስሓ ዘለዎ ስሓቕ ዘለዎ ድማ ይኸውን። እግዚአብሔር ኣምላኽ ተመስገነ ይኹን። ስለዚ ኣምላኽ እውን ሓዳር ዝገበሮሲ ባሂሉና ብሰላም ምእንቲ ክንነብር እዩ። እግዚአብሔር ይመስገን። ስለዚ እቲ ኣብ ነንሕድሕድና ዘሎ ነገር ሓዳር ሰናይ ዝኸውን እቲ እግዚአብሔር ኣምላኽ ክንነብረሉ ኢሉ ዝሃበና መገድን ኣናብራን ክንከይድ ከለና እዩ ማለት። ስለዚ ብምሕረት ኣብ ነንሕድሕድና ብምጥምማት ብምድግጋፍ ኣብ ነንሕድሕድና ተደጋጊፍና ብምንባር እግዚአብሔር ዝሕጎሰሉ ንሕና ድማ ባህ ኢሉና ኣብ ሓዳርና እንነብረሉ ነገር ይኸውን ማለት እዩ። እግዚአብሔር ኣምላኽ ተመስገነ ይኹን። ሓንቲ ከንብብ ከለኹ ዝረኣኹዋ ብሂልሲ ከምዚ ትብል እታ ሰበይቲ ይብልሲ ኣብቲ ጽሑፍ እታ ሰበይቲ ንሰብኣያ ንቤቱ ክመጽእ ከሎስ ባህ ኢልዎ እናናፈቐ እናተሓጎሰ ክመጽእ ክትገብሮ ኣለዋ ኢሉ እቲ ሰብኣይ ድማ ነታ ሰበይቲ
ካብ ቤቱ ክኸይድ ከሎስ ንሓዘነትን እናጓሃየትን ከተፋንዎ ክገብራ ክኽእል ኣለዎ ኢሉ በአብነት ከረዳእኩም ቅድሚ 5-6 ዓመት ይኸውን ሲ ካብዚ ካምፓላ ወፃኢ ኣብ ርሑቕ ቦታ ይሰርሕ ነይረ ማለት እዩ ሕጂ ዓርቢ ግና ንካምፓላ መፅእ ፍርቂ መዓልቲ ዓርቢ ጀሚረ ዳርጋ 6 ሓደ ግዜ 7 ሰዓት መገዲ ይወስደኒ ማለት እዩ ስለዚ ንቤተይ ክመፅእ ከለኹ ሲ እናተሓጎስኩ እናናፈቅኩ ስለዝመፅእ እቲ መገዲ እውን ኣይርዳእንኒ ምክንያቱም መርዓተይ ሲ ናብ ቤተይ እናናፈቅኩ እናተሓጎሱ እናደለኹ ክመፅእ ስለትገብራ ነታ ቤት ማለት እዩ ስለዚ እዚ ናይ ነዊሕ መገዲ ሲ ዓርቢ ይጓዓዞ ማለት እዩ ሶኒ ድማ አንጊሄ ሰዓ 6 ድማ ወፅኤ ናብ ስራሐይ ይኸይድ ማለት እዩ ስለዚ ንግሆ ድማ ናብ ስራሐይ ክኸይድ ከለኹስ መርዓተይ ድማ እናጓሃየትን ንሓዘነትን ተፋንወኒ ማለት እዩ ይኺድ ኢላ ይኮነትን ትሰደኒ ስለዚ ቤትካ ናይ ሓጎስ ክትገብሮ እታ ሰበይቲ ነታ ቤት እቲኣ ከተጸብቓ እቲ ሰብኣይ ባሂልዎ እናናፈቐ ናብ ቤቱ ክመፅእ ክትገብራ ክትክእል ኣለዋ ማለት እዩ ሰበይቲ ሰብኣይ ድማ ኣብ ቤት ዝፀንሓሉ ግዜ ተናፋቒ ክኸውን ክኸይድ ከሎ ድማ እናጓሃየት ከተፋንዎ ክገብር ኣለዎ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚ እቲ ኣብ ቤትና እዚ ሁሉ ሰላምን ሓጎስን ንኹሉ ናብራና ዝፀሉ ስለ ዝኾነ ኣምላኽ ድማ በዚ ባሂልዎ ይጥምተና ስለ ዝኾነ ኣብ ቤትና ብምሕረትን ብምድግጋፍን ንንበር እግዚአብሔር ኣምላኽ ተመስገነ ይኹን እግዚአብሔር ይመስገን ስኪቲ ሓሳበይ ከተቃልልሲ ሓደ ግዜ ቃል እግዚአብሔር ክንሰምዕ ከለና ንኣምላኽ ንግድቦ እዚ ናተይ ነገርሲ ዝፍታሕ ኣይኮነን ንብል ሓደ ግዜ ነቲ ዘለና ክብደት ንርእሞ እዚ ናተይ ክብደትሲ ኢልና ከም ዓብይ ነገር ንሪኦ ሎማዓንቲ ኣብ ሓዳርና ዝተፈላለየ ክብደት ክህሉ ይኽእል እግዚአብሔር ግና እቲ ኩሉ ዝከኣሎ ግና ኣብ ኩሉ ነገር መፍትሕ ኣለዎ እግዚአብሔር ይመስገን ስለዚ ሎማዓንቲ ሒዝናዮ ካብ ዝመፃና ክብደት ሎማዓንቲ ኣብ ውሽጥና ኣለና ካብ ንብሎ ፀገምን መከራንሲ እቲ ዓብ ኣምላኽ ይዓቢ እግዚአብሔር ይመስገን እቲ ኩሉ ዝከኣሎ ኣምላኽ يعبي እግዚአብሔር ይመስገን ነገራትና ክፈትሕ ዝኽእል እግዚአብሔር ንሱ يعبي እግዚአብሔር ኣምላኽ ተመስገነ ይኹን እዛ ናይ ዳዊት ምስጢር ዓወት ክዛረብ መኹድ ዳዊት ሲ ናብቲ እስራኤልን ፍልስጤምን ክዋግኡሉ ዘለው ቦታ ምስ መፀ ብዛዕባ ጎልያድ ምስ ሰምዐ ክገጥሞ ኢሉ ድማ ምስተላዕለሲ ናብ ሳኦል ወሲዶሞ ሳኦል ሓደ ነገር ይነገርዎ ታይልዎ ንስኻ ኢልዎ ቆልዓይኻ ኢልዎ ንሱ ግና ካብ ንእስነቱ ውግእ ዝተማህረ ሰብኣይ ኢሉ ኣርእይዎ ማለት እዩ ስለዚ ሳኦል ታይ ዝነግሮ ዘሎ ንስኻ ቆልዓይኻ ነዚ ካብ ንእስነቱ ጀሚሩ ውግእ ዝተማህረ ሰብኣይ ክትገጥሞ ኣይትኽእልን ኢኻ ኢሉ ይዓጽዎ ማለት እዩ ዳዊት ተዛረቦ ነገር ግን ኣሎ ዳዊት ኢልዎ ንሳኦል ኣነ ኣባጊዕ ኣቦይ ክጓስ ከለኹሲ ኣንበሳ ይመፅእ ይወስድ ከይደ ድማ ይምንጥሎ ጮሙ ሒዘ ድማ ይገናጽሎ ኣንበሳን ድብንሲ ነቲ ሞጓሰይ ክወስዱ ከለውስ ዝገጥም ዝነበርኩ ሰብ ኢልዎ ግን ዳዊት እዚ ክዛረብ ከሎስ ኣነ ተመክሮ ዘለኒ ሰብ ኣንበሳን ድብን ዝቀተልኩ ሰብ ነዚ ሰብ ዝቀትሎ ኢሉ ኾነ ተዛሪቡ ብጣዕሚ ደስ ትብል ዳዊት ተዛረባ ነገር ኣላ ኣብ ቀዳማይ ሳሙኤል 17:37 ሲ
إتي كابيد أنبسان كابيد دبن زد حنني إجزابيهر نسو إلوا كابيد إذا فلست أماو إزي كاد حنني إيو إجزابيهر أملاك تمسكن يخون نسو نتي زلو خونتات نتي كبدت أو كدمي أم زلو نجر أي رأيين انت أي زرق زلو جن نسو إتي كابيد أنبسان كابيد دبن زد حنني نسو حجون كابز فلست أماوزي كاد حنني إلى إجزابيهر مسكن سلازي خونتاتنا خنرق خلنا كبيد كمسلنا شيخ منا خنرق خلنا زي فتح خمسلنا خلو إتي زد حننا قويتا نسو قنا مسانا إجزابيهر أملاك تمسكن يخون نسو قنا زي فتحو نجر يلن إجزابيهر أملاك تمسكن يخون سلازي نتزلنا نجر كمتا سامراويت حيزات توت ملالس نبرت كبدت قويتا مسيو قال مس نجرة كبدتها دربيها زخدت لما عنتون نسو مسانا الله إجزابيهر مسكن نسو نتزي في التحز مثل الناس بمثل نجر كفتح لنا أما أكلنا له إجزابيهر أملاك تمسكن يخون سلازي كم تداويت نرأسو زي رأي نمن رأيو نسو تأملاك كرد أني إزباله لومون أملاك كرد أنا أما أكلنا إجزابيهر أملاك تمسكن يخون سلازي نسو خساقرنا نسو كناقفنا نسو دما سلامن عرفتن كبنا أما أكلنا له إجزابيهر أملاك سمو تمسكن يخون حانتس سيلو إجزابيهر زبلنا نجر تأزيزنا سمعنا نجبر مبر نبيتنا سلام حقوس عرفتي كسانت سحق في السهان كجبرلنا نسو وموني إجزابيهر أملاك تمسكن يخون نصلي هاليلويا